مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ ماشاءاللہ ماشاءاللہ گونج پہ آ جائے مصطفیٰ ہوں گے مصطفیٰ والوں کے انداز نالے نماز قائم کر دو نالے کسرت دے نال اپنے نبی صلی اللہ علیہ وسلم دے درود و سلام دے تحفے پیش کر دو وہ محبوب کے نیڑے ہو کے قیامت رہے گا وہ پڑوسی ہوئے گا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جڑا اتباع کر دو جڑا اطاعت کر دو وہ میرے آقا دے قرب وچ ہوئے گا وہ تے قیامت نوں ویکھن والے ہونے نے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے مصطفیٰ ماشاءاللہ ماشاءاللہ گونج پہ آ جائے مصطفیٰ ہوں گے مصطفیٰ والوں کے انداز نالے نماز قائم کر دو نالے کسرت دے نال اپنے نبی صلی اللہ علیہ وسلم دے درود و سلام دے تحفے پیش کر دو وہ محبوب کے نیڑے ہو کے قیامت رہے گا وہ پڑوسی ہوئے گا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جڑا اتباع کر دو جڑا اطاعت کر دو وہ میرے آقا دے قرب